agama mereka Donald perintah caci Pakistan tetap keluar kerana nyara takbir. Tanzim Tajiran Sadr Haji Hasan Bacha Bargadi da tashrif rawi. دعوت خطاب ورکوم جناب مولانا عرفان اللہ سے ڈسٹرکٹ ممبر یونین کونسل ساول ڈیر پر خدمت کے گزارش کوم جدہ قرآن سے حصہ تلاوت مولانا عرفان اللہ سے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقل جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا صدق الله العظيم. دا یو نظم دی چې زمون بی وسی او د برما مظلوم خور دا مظاهره ته زمون د جمعیت علما اسلام صبح خیبر پختونخوا جنرل سیکرٹری حضرت مولانا شجاع الملک صاحب دامت برکاتهم تشریف روړو منګه غیت هر کله وایو ناره تکبیر نعرہ تکبیر یو آواز یو قوت یو آواز اہلِ نشاب اے دبر ما مظلومی خور تا کٹول نشاب یہ مغرانی والے ستا فعال بردی جڑول نشاب اے دبر ما مظلومی خور تا کٹول نشاب اے دبر ما تاور سے مسلمان جڑا ہے بھائی باپ چھڑے د قاسم گورم خودو کلمہ ہے نشتنن چال رفل کنڈی یتیمان جڑا ہے بھائی ننستا پسر سر دامن خوار ولی نشا ترور لے لڑایا مخوستا
دشمن و چال دشمن و جال نشائم تو خوز ما دا عزت نو خدا نوی خوری تو خوز ما دا غیرت یو ترا نوی خوری تا پا عزت نند پر ما کافران لو بکوی تسن مس نشم لکات چی زمان نوی خوری تا دا عزت قاتلان دا چوال نشا دخلی غازی اما میدان کی جنگی دول نشا دخلی غازی اما میدان کی جنگی دول نشا خوری خبری اند تاریخ نمون دنیا جوڑو لمن پکور کسے نیما جوڑو من کی غیرت نشد من تا آواز مرا کوائے سدائی ست قاتل نمن گرہن ما جوڑو جب میشت تو باتل چل جیا کو یہ نشا سر کے نرما اکڑو ستاری خلوس کول نشا سر کے نرما پارا نا دا امن دی کتا